اپڊيٽ ڪيون پيا اوهان کي پنگريو کان جتي ايس آر جي ڊي نيوز جي رپورٽر محمد عرس مطابق پنگريو مان مولا بخش مزاري نبيل ميمون جي اڳواڻي ۾ پنگريو جي مين موري تان پرامن احتجاجي مظاهرو. آزاد ڪريو ياسمين شاھ کي آزاد ڪريو ياسمين شاھ کي آزاد ڪريو ياسمين شاھ کي آزاد ڪريو ياسمين شاھ سان ڪوڙا ڪيس ختم ڪريو ياسمين شاھ سان ڪوڙا ڪيس ختم ڪريو. اسان اعليٰ اختيارين کان پرزور اپيل ٿا ڪريون تن ادي ياسمين شاھ جي ڪيس تي نظرثاني ڪري ادي ياسمين شاھ کي فوري رها ڪيو وڃي فوري آزاد ڪيو وڃي اسان وري به اعليٰ عدالتن کي اپيل ٿا ڪريون ته بي بي ياسمين شاھ کي جلد کان جلد رها ڪيو وڃي اتي نظرثاني ڪري ان کي آزاد ڪريو وڃي. ياسمين شاھ کي آزاد ڪريو ياسمين شاھ کي آزاد ڪريو. احتجاج ڪندڙ اڳواڻن جو چوڻ هو ته سابقه سينيٽر ياسمين شاهه کي جيڪا ڪورٽ سڳوري جعلي ڊگري ۾ سزا ٻڌائي آهي ان تي نظرثاني ڪئي وڃي، ريلي ۾ سياسي، سماجي ۽ سول سوسائٽي جي نمائندن شرڪت ڪئي. H R G D news تي هن وقت تائين بس ايترو ئي، وڌيڪ خبرن ۽ اپڊيٽس لاء ڏسندا رهو H R G D news.